سلام سلام بيتسب كما يتخونوا كما ينهاتهم دحنا ديهم يا ونالهم مدبنا وقتها وقدايات زخونوا بحدو خينا كنرينا كتمكت قدنيو زي بحق خديم قالوا من الوقت مرحت هايمانوت كوينم ناب جنبار كفر زي يخولوا قلملتات سويل خم توسنه مونس تادا تقراسنا كليا كلي قدل لا دلو لنا دو مو يقدلوا بكا تزي فوقر سيفكر لحالة قال ستات كي قال سدقهم حاويهم علم حاويهم صانيهم قد تاغيرهم هذي حوحات تدفع حوحات مالتكو هزو تقراي مالتي حوحات بمتاريات عدي قادا مزيا همور لك هفاتلس افتال سنيا وريكم تامدل خمسي وا ودي هفتام ادسا خير سي دمج نعنا تقراي تتوهيل كاتي دلي ግን ድማ መንእሰይ ኮጽተሎ ደሰይ ይብሎን بالقصه حساب بومو ليبيا ولا خز تناغيرخا ليبيا بزخت انا استقراي فتوى عجيب ما ودخ حبني يا حبي تايدا سعودك فتوى كبل دقيق حقف بلص بحق اشي زيومن كالوتمون كنرينا سناي مكتتال اشي انا كوسني انا هنا وسطنا باندانيونا ناصاقت خوينا نخيد هبش قطقس كدايب با يا تاتاين خينا نديان واتان خنصن خماما حدا غرنا غدغار سيدنس وسين ايا لا فطرت خداري كويس مثل في شطا هذا مستان الله يعني انت عارف يا قراتني يا ماما تقولني نعدا قايده حدا غرخنا غدغار تخنس وسين ايتلا وا تا يخون زعد يا تمساتنا مريم انا يقرتا غورلي سوري غورلي جن زوم حدني ولدي بطعمي بتا است مجمريا زي فيديوهات نريه بحدا حسابات لخنو له مين ما خل كمكم بزعبه ماغشو انتي يزبال زلو استي حدا مدبني خغاوزكم نعنا تقراي تتوهيل كاتي دلي ግን ድማ መንእሰይ ኮጽተሎ ደሰይ ይብሎን بالقصه حساب بومو ليبيا ولا خز تناغيرخا ليبيا بزخت ساعات يمن بزخت ساعات اب حما قنوتات يزلو ولا انت بلخا تግራይ ካብ يمن تجدد بقى تግራይ ካብ يمن تجدد بالقصه استي بزعبه اب يمن زلو زغبر زلو ستنغرنا الله اي ماغي بزخونه كمزي عينت ددبنا كمزي عينت دنقرنا አለ እዩ ከምዚ አይነት ደደብ ሰብ አለ እዩ ለሐሲበ ይፈልጥ እንዴ ሐፈሹ ነገር ግን ትግራይ ሲ ካብ ሊቢያ ዝኸፈት ትግራይ ሲ ካብ የመን ዘሎ ሱዑድ ዓረብ ዘሎ ዝኸፈት ኢልካ ምምስካር እዚ ዓቢ ወንጀሊ እዚ ዓለም ለኻው ዝኾነ ስደተኛ ዝመስከሮ ዓለም ለኻው ትፈልጥ ትኾን እዚ መስተፈልካ ነርካ እንታ ደንቆሮ يمن خندي سب زحردلو خندي سب انتن زغبرلو غلا زغبرلوس مس اب تግራይ ዘሎ እንትን ከተወዳደር ድንቁርናኻ አሪኻዮ ባይዘወይ አፍ ክፈት ከሎ እዚ ዝዕቀን ረዲኻ ስለዚህ ንስኻ ከዓ ንስደት ተተባብዕ ዘለኻ ወጣት ስለ ዝኾንካ ብሕጊ ክትሕተት ኢኻ ኣቀርባ ግዜ ረአይኻ ኣብ ትግራይ ካብ ዘሎ ናብ ሊብያ ኺድ ኢልካ ትሰብኽ ሰብኣይ ካብ ኣብ ትግራይ ምንባር የመን ከድካ ሙማት ይሕሽ ካብ ትብል ትግራዋይ ንስኻ ጽባሕ ንግሆ ክሕተካ ፀገም የብሉን ደውል ነበል حجي نشتي ناي ابي محمد ገንዘብ ስለ ዘለዋኻ ንሽተይ ስለ ትወሃብ ዘለኻ ስለ ዩቲዩብ ካ ትሽቀጥ ዘለኻ መሸቀጥ ትገብር ኣለኻ ሰባት ፀገም የለን ሓደ መዓልቲ ግን ክመፀካ ይናብረስኻ መፀካ ንስኻ ሓቅኻ እንታይ ዳ ኣብ ጽቡቕ ቦታ ኣለኻ ካብ ትግራይ ዘሎ ግን ካብ ማሞቕ ገዛኻ ናውፃኻ ናብ ሊብያ ናብ ግዛዕን ደላሉ እውን ክትኾን ትኽእል ኢኻ ብኻልእ ባህላ ማለት እዩ ደላሉ እውን ኢኻ ከምዚ ትኾንካ ካብ ትግራይ ትነብር ንሊብያ ኺድ ኢልካ ገንዘብና ተቀበልካ ብሱዳንን ብሰሃራን ተወሰዶም ዘለኻ ንስኻ ኢኻ ማለት እዩ ሓፈሹ ግንኙነት ኣለካ ምስቶም ናይ ሊብያ ማለት እዩ ግንኙነት ኣለካ ምሶም የመን ማለት እዩ ከምዚ ዓይነት ንግግር ትዛረብ ትኾንካ ማለት እዩ ስለዚ ክትሕተተሉ ኢኻ ተጸበ ጠቀም የለን يا بيت سكم تسمعهم يمثل بزعبه ماغيشو زبهل زلو ياو استي اوز غداي زي اسهم حساب او كومنت حوليكم ازي كبرانا وناز قلت استخوصدكم
ታዲያ ትግራይስና ሁልያ ሁሉ ይጋደል አይደል ይውለና ነው ሞ ይጋደሉ በቃ ትዘይፈጎረስ ይፍቀር ተወደ ሀፍታም ይዝባል ኢተ ናይ من استسولوا ኣብ ትግራይ ሓፍቲ ከካዕብት ለታሪኹን ባይዘወይ ግልጽ ነግረኩም ለአዲስ አበባ ለህደመ ውላዱ ይመዝገብ ለታሪክ ተዋይሉ ማለት ነው ብሽም ዝርዝር ዘይተጋደለ ይጋደል ዘለናው ዘይፈጎረ ቃልስ ዘይተዓቦስ ይጣዓሞ ሓቢርና ተቃሊስና ሓቢርና ነመራ እዚያውን ብጽናዓት መሰረት ያ ብጽናዓት ብዝርዝር ዘበርግግ ይውልን ባይዘወይ ደንገርገር ዘብል ነገር ይውልን እዚያ አንክጽለላይና ናይ መኸታ አዋጅውን መጽዩ ብዘይተቃለስ እስክቃለሰሎ ባይዞይ ስኸበር ኸወጽኻ ከምዚ ኢልካ ተዛረተትሉ ያው የጥዕመልካ ኢለ ሓስብ እስኻ መጀመርያ ኣፍቲ ሰራዊት ኣባል ክትከውን ካኢለ ሓስብ ከም ሓደ ትግራዋይ ኣነ እስኻ ከምዚ ዓይነት ዘረባ ክትዛረብ ከለኻ ወይ ውላድካ ኣወፊኻ ክትኮንካ ወይ ባዕልኻ እውን ናይ ተቃልሲ ኣካል ክትከውን ይግባካ ከምዚ ዓይነት ዘረባ ክትዛረብ ማለት እዩ ኣይመስለኩምን ኣሕዋት እና እዚ ካራ ናስቲና ዝቕፅል ግን ክወስደኩም ኣነስ ትግራይ ፈትዋ ይብል መወድኻ ሃብኒ ይህቢ ታይ ደኣ ሰቁደ ክፈትዋ ክበልዕ ደቂቅ حقف زين اديتها تنقدي جن حال عدد نوادرتها كم ذيك بحاليو جدان دقنا ونا جنبار دو حج ايوخم يلونا كندو قلت لنا سلازي بتخكلون حزي ما رزيدي لمزمز يدي انقاده حزبون مقراسي التاوزي عزل لا حقق انت رقيق عدلا بتخكل استخبرها مع خلا كوميتي التكبر توعي حقي وصع حقي وصع كومزك خغني ولي كتنكرت ولا اي زفرع ግን ኣነ ሓደሓደኒ ኸን ኣዴታት ወይ ውላድክነይ ሳንክደን ወይ ጭራሽ ኣብቲ ቃልሲ ሓንቲ ኣካልውን ኣይተሳተፍክን ኢለ ዝሓስብ ኣነ ከም ክለይ ማለት እዩ ምክንያቱ ሓንቲ ኣዶ ሓደ ውላድ ኣሳነት መሊሳ ውላድ ኣይትልእኽን እዚ ምንም ዓይነት ጥርጥር ዘለዎ ነገርስ ኣይኮነይ ከምዚ ዓይነት ኣዶስ ጭራሽ የላን እና ኣነ ሲለ ሓሰብ ከለኹ እስኺ ናይቲ ቃልሲ ኣካል ኮይንከ ይትፈልጥን ማለት እዩ እዚ ለኽረይ ከለኹ ማማ ናይቲ ቃልሲ ኣካል ኮይንክ ጭራሽ ኣይትፈልጢ እና نواصل حوحات تدفع لحالة قالستات كي قال سدقهم حاويهم علم حاويهم صانيهم جن تاجرهم هذي حوحات تدفع حوحات مالتكو هزت جراي مالتي حوحات بمنتاريات عدي قاعدة مزيا هم ورقة ريات جزء مزيا كور مسواتي ملام الخفيلة هزبا ويان حرنة تجراي ودي حوحات إلى مسريتا حوحات تدفع إلى مخزي دليت خنات وزيمنا أرزم حوحات زيهم دليت خنات كيملوا لو زم حد اللي خرمتهم قالسي لي قنزوم كاول زملي تقالس كعد ملكو عمل كل انه ابل خان يكون كقالس النوم سلازي احنا مسودو حوحات سلفاتنا ام مسمرنا لنا دلواتنا مسودو حوحاتنا دي من عينت على لي فيت እንደመጣኩ እግዚአብሔር انا እንደعلنا لهم انت افت بيت بخرز نراغن ያው ቀንድ ደገፍት ናይ حوحات ተመሪፀኒን ተሳቲፎም መስለን ካሪዮን ከሎ ኸሲለ ማእኸል ዝገብር ናይ ህዝብ ትግራይ እንተነ ነረን ቤት መግሪ ላይ ዝሐስብና እስቲ ተወሰኸ መደብኒ በዚህ ይብቃል غاوزكم دك هفاترس افتقال سني بريكم تامزل خمسي وا تودي هفتام اديس خير سي دما جلت خير سي ودي لها تسلف كبال اسكف ليوم تمزي قال ساعه نفليوم تنسات دك كله لكم ما فليوم ما جمريا باندات تصريو اما طرشا ግን ከቃለ ሰሎገን ከቃለ ሰሎወ ካባለ ጀምር ባሕራለኒ ኹንጉል ዘኺናት ገርኩም ደሊኹማ زخمينات بتاع عميد اليوم ما جماعته نوراي نورت انديا تخوينات مالت سيتفطرت انديا انا ጥያቄ ይዛቱ ንዘለና عليሞ ተخوينات ሳይኖር እንዲ ወይ ሳይተፈጥረ እንዲ ኮይኑ ወይ ርዱኒ ከሲና ልድና ኮይና አልትሪፍና ልድና ኮይና ኮራስ ብዙሕ ነገርና ከሲርና ለዚ ማንም ህዝብ ትግራይ ዝፈልጦይና ግን ብጣዕሚ ደሊኹማ ብጣዕሚ ማለት እዩ እስቲ ንቐጽል ክትምከት ግድንዩ እዚ ብሕግ ክድንገ ገለዎ ምናልባት መራሕቲ ሃይማኖት ኮይኖም ናብ ግንባር ኮፍሩ ዘይኽእሉ ገለመለታት ሶይሉ ከም ተወሰነ ሞንሱውን ወይ በገንዘብ ወይ በኻሊ መንገድ ዝኽሕሱ ተዘይ ኮይኑ ኣይምክትን ኣይወፍርን ዝበሃል ከም ዓይነት ነገር የለ ዝኾነ መራሒ ወይ ፖለቲካ ገለመለው ናይ ትመርጻሉ ንሱ ኻሊ ቃልሲ ፖለቲካው ቃልሲ ዝምልሶንስ ዞዝኒ ፖሊሲ ንኣብነት ኣብ እስራኤል ሎ ሒዝ ውግእ ሓደ እስራኤላዊ ዜጋ ንተቀዳማይ ሚኒስተር ዘይክፈቶ ይኽእል ንትሒዝ ዘሎ መንግስቲ ዘሰጉሞ ፖሊሲ ዘይክፈቶ ይኽእል ክቃወሞ ይኽእል ካሊ ከጋጥም ይኽእል ንሱ ስለ ዘለካ ግን አይ ምክትን አይ ስለፍን ግን አይ ይባሃል ጉቡ እዩ ነውሪ የብሉን
عب عالم سلطان زبها الديمقراطية زهنة عدتات زجورو نجارين نجبر زلنا خم تجارو تفعلي نجار أي نجبر زلنا كازي قلص نتكفتر له منهم زحفر ذا شماعة نجاريوني ما كنت نعد غفور ماله سلطان ديمقراطيكي جابيت سكم تسمع وزل لهم يتنجر زغينات بتعميهم دار تطفوز زخور زلوا بتشا أبز قداي زون ياو ناخم حساب أو كومنت ما هو كالي وزي كبرانون نايلهم مدبنا أزيم مسلني روم بخالي فيديوس كعزرخوكم بتعمي صفتكم زي فيديو تسمعكم لايك مقار كيرسع سبسكرايب مقارون هيرسعيو متشخون شير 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 أساي شير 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 لايك